السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم رب اشرح لي صدری ويسر لي امری واحلل عقدۃ من لسانی یفقهوا قولی وقل جاء الحق وزهق الباطل ان الباطل كان زهوقا۔ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ شام ہوتے ہی پانی کے برتن جو ہیں وہ ڈھک دو اور گھر کے جو دروازے ہیں ان کو بند کر لو اور اپنے بچوں کو اپنے پاس بلا لو، اور جب عشاء ہو تو اس وقت گھر کے تمام دروازے بڑے دروازے بھی بند کر لو اور جو برتن ہیں ان کو الٹ دو، چونکہ اندھیرا ہوتے ہی رات ہوتے ہی جنات جو ہیں باہر نکل آتے ہیں اور اچکتے پھرتے ہیں اور انسانوں کو نقصان پہنچاتے ہیں۔ اس کا مطلب یہ ہے نبی صلی اللہ علیہ وسلم نے جو فرمایا وہ یہ ہے کہ جو جنات ہیں وہ انسان کو بہت زیادہ نقصان دیتے ہیں، خاص کر جو عاشق جن ہوتا ہے، زانی جن ہوتا ہے، وہ تو انتہائی نقصان دہ ہوتا ہے۔ جیسے اوباش لڑکے گلیوں کے نکڑوں پر کھڑے ہو جاتے ہیں، کالجوں کے آگے کھڑے ہو جاتے ہیں، وہاں پر لڑکیوں کو لڑکوں کو تنگ کرتے ہیں، تو اسی طرح یہ جو عاشق جن ہوتا ہے، زانی جن ہوتا ہے، یہ بھی اوباش قسم کا جن ہوتا ہے۔ یہ انتہائی خطرناک ہوتا ہے لڑکوں کے لیے بھی اور لڑکیوں کے لیے۔ اور یہ دیکھیں لڑکے جو ہیں وہ تو آپ کو کھڑے نظر آ جاتے ہیں، لیکن یہ جنات ہیں وہ تو آپ کو نظر ہی نہیں آتے، وہ آپ کو نقصان پہنچانا شروع کرتے ہیں۔ اکثر بچے یا بچی جب جوان ہوتے ہیں تو اس وقت ان کا چہرہ خراب ہونا شروع ہو جاتا ہے، وہ ان کو سمجھ ہی نہیں آتی کہ ان کا چہرہ کیوں خراب ہو رہا ہے۔ میڈیسن بھی لگاتے ہیں، میڈیسن کھاتے بھی ہیں، کریمیں بھی لگاتے ہیں، مختلف قسم کے لوشن وغیرہ لگاتی ہیں، لیکن چہرہ ٹھیک ہونے کا نام ہی نہیں لیتا۔ یہ دوستو وہ جنات ہی ہوتے ہیں، جو عاشق جن ہوتا ہے، زانی جن ہوتا ہے، وہ آپ کا چہرہ خراب کر دیتا ہے، اور جس کے اوپر کوئی میڈیسن، کوئی کریم، کوئی لوشن کام نہیں کرتا۔ اور اکثر عاشق جن، زانی جن جو ہوتے ہیں وہ وقتی طور پر عاشق ہو جاتے ہیں، وہ تنگ نہیں کرتے، تنگ اس وقت کرتے ہیں کہ جب لڑکی یا لڑکے کا رشتہ آتا ہے تو اس وقت ان کا چہرہ خراب کرنا شروع کر دیتے ہیں۔ اس وقت جو رشتہ دیکھنے والے آتے ہیں ان کے ذہن میں مختلف قسم کے وسواس، وہم وغیرہ ڈالنا شروع کر دیتے ہیں، جس کی وجہ سے وہ متنفر ہو کر چلے جاتے ہیں۔ یا بعض لوگ ایگری کر کے جاتے ہیں تو وہ جب اپنے گھر پہنچتے ہیں تو وہی جن ان کے گھر، ان کے دماغ کے اندر پہنچ جاتا ہے اور ان کے دماغ کے اندر بہت ساری باتیں لانا شروع کرتا ہے، جس کی وجہ سے وہ جواب دیتے ہیں یا خاموش ہو کر بیٹھ جاتے ہیں۔ یہ اگر آپ کے ساتھ بھی یہ مسئلہ ہے تو یہ دم آپ نے صبح کے ٹائم، اس کا فجر کے بعد آپ نے فوراً فجر کی نماز پڑھنی ہے باوضو ہو کر، وہاں باوضو ہی آپ نے بیٹھنا ہے، وہیں پر آپ نے بیٹھے بیٹھے یہ عمل کرنا ہے، دہرانا ہے۔ انشاءاللہ آپ کا یہ چہرہ جو خراب کیا ہے عاشق جن نے، زانی جن نے، اور عاشق جن آپ کے اوپر مسلط ہوا ہے، زانی جن آپ پر مسلط ہوا ہے، وہ آپ کو چھوڑ کر بھاگ جائے گا، آپ کے نزدیک، آپ کے قریب بھی نہیں پھٹکے گا۔ آپ نے آلو لے لینے ہیں، ایک پاؤ لے لیں یا آدھ کلو لے لیں، ان کو بوائل کر لینا ہے، بوائل کر کے ان کے چھلکے اتار لیں اور ان کو آپ نے گرینڈ کر لینا ہے۔ گرینڈ کر کے آپ نے ان کا پانی نکالنا، بلکہ ان آلوؤں کو آپ نے ابالنا نہیں ہے، آپ نے ڈائریکٹ ہی ان کو چھیلنا ہے، چھیل کے آپ نے ان کو کش کرنا ہے، کش کر کے ان کا پانی نکال لینا ہے، پانی نکال کے آپ نے فریج کے اندر رکھ لینا ہے۔ اور جب آپ یہ عمل کر رہے ہوں تو اس وقت میرا یہ دم آپ نے لگا لینا ہے، دم سنتے رہیں، اور پانی بھی قریب آپ نے رکھ لینا ہے، آلو والا پانی بھی رکھ لینا ہے، سادہ پانی بھی رکھ لینا ہے، اور اس آلو والے پانی کو پھر آپ نے فریج کے اندر رکھ لینا ہے اور فریج کے اندر پڑا رہے۔ شام کے وقت آپ نے مغرب عشاء کے بعد آپ نے یا نور کہتے رہنا ہے، اور وہ پانی فریج سے اٹھا کر آپ نے چہرے کے اوپر مساج کرتے رہنا ہے، اور دوسرا سادہ پانی ہے وہ آپ نے پیتے رہنا ہے اور اپنے چہرے کو اس سے دھوتے رہنا ہے۔ جتنی دفعہ بھی چہرہ دھونا ہے آپ نے اسی پانی سے دھونا ہے جو دم کیا ہوا ہے۔ یہ دونوں عمل آپ نے کرنے ہیں، انشاءاللہ آپ کا چہرہ بالکل صاف ہو جائے گا، عاشق جن، زانی جن آپ کو چھوڑ کر چلا جائے گا۔ دوبارہ پھر میں کہتا ہوں کہ آلو آپ نے بوائل نہیں کرنے، آلو آپ نے کچے ہی چھیلنے اور چھیل کر ان کو کش کرنا ہے اور اس کا پانی نکل گیا، پانی آپ نے مخلوط کر لینا ہے اور اس کے اوپر ہی دم کرنا ہے آپ نے۔ اللہ خیر کر دے گا، آپ کا چہرہ بالکل ٹھیک ہو جائے گا اور نکھر جائیں گے، آپ خوبصورت ہو جائیں گے، آپ کے رشتوں کی جو رکاوٹ آ رہی ہے وہ بھی ٹھیک ہو جائیں گے، انشاءاللہ رشتہ بھی بہت اچھی جگہ پر ہو جائے گا، چہرہ بھی صاف ہو جائے گا، اور عاشق جن، زانی جن بھی آپ کو چھوڑ کر چلا جائے گا۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد، اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد،
اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفخه. بسم الله الرحمن الرحيم. ألف لام را تلك آيات الكتاب المبين إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما أتمها على أبويك من قبل إبراهيم وإسحاق إن ربك عليم حكيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام را تلك آيات الكتاب المبين إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما تمها على أبويك من قبل إبراهيم وإسحاق إن ربك عليم حكيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام را تلك آيات الكتاب المبين إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما تمها على أبويك من قبل إبراهيم وإسحاق إن ربك عليم حكيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام را تلك آيات الكتاب المبين إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما تمها على أبويك من قبل إبراهيم وإسحاق إن ربك عليم حكيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام را تلك آيات الكتاب المبين إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما تمها على أبويك من قبل إبراهيم وإسحاق إن ربك عليم حكيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام را تلك آيات الكتاب المبين إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما تمها على أبويك من قبل إبراهيم وإسحاق إن ربك عليم حكيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام را تلك آيات الكتاب المبين إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين. إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم
ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما تمها على أبويك من قبل إبراهيم وإسحاق إن ربك عليم حكيم بسم الله الرحمن الرحيم ألف لام را تلك آيات الكتاب المبين إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما تمها على أبويك من قبل إبراهيم وإسحاق إن ربك عليم حكيم بسم الله الرحمن الرحيم ألف لام را تلك آيات الكتاب المبين إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما تمها على أبويك من قبل إبراهيم وإسحاق إن ربك عليم حكيم بسم الله الرحمن الرحيم ألف لام را تلك آيات الكتاب المبين إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما تمها على أبويك من قبل إبراهيم وإسحاق إن ربك عليم حكيم بسم الله الرحمن الرحيم ألف لام را تلك آيات الكتاب المبين إنا أنزلناه قرآنا عربيا لعلكم تعقلون نحن نقص عليك أحسن القصص بما أوحينا إليك هذا القرآن وإن كنت من قبله لمن الغافلين إذ قال يوسف لأبيه يا أبت إني رأيت 11 كوكبا والشمس والقمر رأيتهم لي ساجدين قال يا بني لا تقصص رؤياك على إخوتك فيكيدوا لك كيدا إن الشيطان للإنسان عدو مبين وكذلك يجتبيك ربك ويعلمك من تأويل الأحاديث ويتم نعمته عليك وعلى آل يعقوب كما تمها على أبويك من قبل إبراهيم وإسحاق إن ربك عليم حكيم أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من قبله والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين بسم الله الرحمن الرحيم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين بسم الله الرحمن الرحيم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم وتخفوه يحاسبكم به الله فيغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت
ربنا لا تؤاخذنا إن نسينا واخطأنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم الكافرين. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. بسم الله الرحمن الرحيم. الله نور السماوات والأرض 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 الله نور السماوات والأرض. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.